تربت ءَ یک نیمگے رمضان المبارک ءُ دومی نیمگا ترندیں گرم ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سببا مہلوک پریشان ءُ تکانسر اَنت ءُ مہلوک ءِ کاروبار ہم اثرمند اَنت۔ بیائے چاریں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ رمضان المبارک ءِ ماہ اِنت، مہلوک روچگ اِنت، بلے تربت ءِ ترندیں گرم ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک سک پریشان ءُ اذیت ءِ تہا اِنت۔ مہلوک ءِ کاروبار ہم اثرمند اِنت۔ اے بابت ءَ دکاندار ءُ چاگردی راہشون معراج روشن ءَ گوشت۔ بجلی ءِ حوالہ چہ ما درستیں پاکستان ءَ چہ گنتریں زوال تریں۔ نمبر 1 مئے کرا بجلی نیست، لوڈ شیڈنگ زیادہ اِنت۔ نمبر 2 کہ اے لاک ڈاؤن چلتا، مردماں نان نہ بوتا، بلے بجلی ءِ بل وقت ءِ سرا اتکا۔ کسے دکان بند بوتا، دکان اتکا، لوگ بند، لوگ ءَ اتکا۔ یعنی بگوش راشن کسے لوگ ءَ نہ بوتا، بلے بجلی ءِ بل آئی ٹائم ءِ سرا اتکا، آئی رستا۔ مئے ایسیں سری کہنیں میری ایں کلگیں۔ اے سیڈ ءَ بالکل نہیں۔ ناممکن برابر ایں کہ ہچ آئی ءَ چی نیست کہ بجلی یکی چی بہ بیتی۔ تئی شپ ءِ 8 ءَ کیتیں، 9 بجہ روتیں، شپ ءِ 12 بجہ بجلی کے واپس۔ 12 اگر کیتیں، 1 گھنٹے واسطہ 3 بجہ پدا واپس روتیں۔ آ بھی شپ ءِ پدا صبح 5 بجہ کیتیں۔ تو کجا اودا استیں کہ اے سہولت استیں مرد مرد گنتی؟ بجلی وجہ ہمیش مردم اش بزگ کتاگا، اے سبب داراں گد و گراکانی تیار وتی جاگہ من کہ ما لٹ ورن گراکانی دستا۔ و 5 منٹ رواں، 5 منٹ کاہاں۔ اگہ ببرنتے و ببرنتے مردم دل یقین بھی شری سرا۔ مردم رو انجن کرا رسی، پدا آرتنتے، پدا کہ دکان رسی سیٹ، پدا برتنتے۔ مردم ہمے چیز پریشان ایں۔ اور منی علاقہ کلگیں، کلگ ہم سر ہمے وڑیں۔ گرما مردم آ نزنے، گدام مردمانی صاف بکنے یا کہ وتی ایداں صاف بکنے۔ انچو مردم بزگیں گونی بجلی ءَ۔ لین مئے شپ روچ چونکہ ساری اے وڑ نہ بوتگاں، ہمائیں کہ رمضان شروع ایں، لین روان تو کایاں، ایشا چہ مئے کمپیوٹریں چونکہ استیں باز متاثر ایں، بوت کن بسوچی ہو، مئے نقص بھی باز بھی ہو، مئے کسٹمر چونکہ کایاں آ بھی ڈسٹرب آں، اور انو بے نظیری کاروبار چلگا، ایشا درو واقف آں، اور ہمائیں کہ بے نظیری کاروبار شروع بوتا، ایشا چہ چونکہ ڈیوائس استے نیٹا چہ کنیکٹ ایں، اور نیٹ تو زانے کہ لین بھی نو نیٹ بھی، لین نہ بھی و نیٹ نہ بھی، ہمائیں کہ لین نہ بھی و کسٹمر بھی ادا بزگ باں و ادا ننداں اور ہمے واسطہ مئے باز ڈسٹرب آں۔ مہلوک ءَ گوشت، بازی دمگا بجلی دمانے ءِ واسطہ کاینت، بلے سک سست انت، بزاں وولٹیج ءِ کمی انت کہ مئے آپ ءِ موٹر و فریج چالو بہ بنت۔ مہلوک ءَ گوشت کہ رمضان المبارک و گرماگی ماہ ءَ لوڈ شیڈنگ ہلاس کنگ بہ بیت۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔